السلام علیکم۔ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ویلا جٹ۔ اے ݙیہدے پئے ہو تتر کھیݙدا پئے۔ تے اے نسبت ݙیہدے پئے ہو، بالکل ایکوں ݙر خوف کائنی، نہ بندے دا نہ کہیں شے دا۔ اپݨی موج نال کھیݙدا پئے۔ اپݨی موج مستی وچ کھیݙدا پیا۔ ݙر خوف کہیں شے دا کائنی۔ ہݨ سیالا لڳا پئے بالکل نا، اے اینکوں سردی اچ بالکل کڄݨا چاہیدے، اینکوں سردی کنوں بچاوݨا چاہیدے۔ جیویں بھئی اے سیالا پوندا پئے، اے جلدی یعنی کہ تتر بیمار تھیندے تے نالے بھئی اینکوں نزلہ زکام تھیندے۔ باقاعدہ جیڑھا نا ایندا اینکوں زیادہ طور اینکوں ایندے وچ زیادی سردی فل دے وچ اینکوں زیادہ طور دھوپے رکھݨا چاہیدا ہے ݙینہہ دا۔ جتنی وی ہݨ دھپ وی ہے برداشت کریسی۔ نالے جیڑھے لے اینکوں رات رکھا ایندے اتے ہووے بھئی نہالی ہووے یا بھئی گندی شندی دا ایندے اتے یا شاپر دا ہی ہووے، اینکوں اندر بالکل ایہو کر تے رکھا کڄ کے۔ گرمی تاں برداشت کر ویندے، پر سردی برداشت نہیں کریندا۔ تے اینکوں کوئی خوف کیتا کائنی، بالکل اینکوں میں اٹھ جیڑھے، ترے جیڑھے اینکوں تھوڑا داݨا گھتے، آہستہ آہستہ اے جیویں چڳدا ہے، ہتھ دے اتے کھیݙدا ہے، ہݨ اینکوں کوئی خوف کائنی۔ جتھ اینکوں میں سیٹی تے ٻلواواں، جتھ وی ہوسی اے جواب ݙیسی۔ کہیں صورت حال وچ ہے، بھاویں کڄا پئے اینکوں میں ادھی رات کوں سیٹی ماراں، حاضر کریسی۔ تے پہلے بڑا ݙردا ہئی، خوف وچ ہئی۔ یعنی کہ بندے کوں اندر سر ݙیہدے پئے، اتوں تھوڑا جیہا اتوں لڳ لڳ تے پنجرے وچ پاڑ گھتس۔ تے ول ہݨ نویں وال ڄمے کھڑے۔ ہݨ اینکوں ہتھ تے پتی ٻیٹھا رہواں، اپݨے آپ ٻیٹھے رہندا۔ ہݨ اینکوں کوئی ٹینشن کائنی کہیں قسم دی وی۔ ݙیہدے پئے اپݨی موج لائی پئے ٻیٹھے۔ میں ایندے بالکل قریب ٻیٹھا، ݙیکھ اے ہتھ تھیوے۔ اے ہݨ کئی شے کائنی، ہتھ نال نہ ایہو کریندا پئے، ݙردا پئے نہ کئی شے۔ پہلے بڑا چھرکدا ہئی، کہیں قسم دا وی ایکوں ݙر ہئی ہر کے، جیڑھا وی بندہ نال لنگھیا۔ ہݨ کوئی قسم دا ݙر کائنی، کئی شے کائنی۔ میں ولا چوک تے کھڑا تے ایکوں ہݨ ایہو کراں تاں اے بادشاہ حاضری کریسی، جتھے وی تھیا کراں۔ موٹر سائیکل دے ہینڈل تے ٻلہا ݙیواں، ٻیٹھا رہندے، جھولی ٻلہا ݙیواں، ٻیٹھا رہندے۔ خوف کائنی نا ہݨ۔ کہدا ایکوں ہر تتر وی ہے، جتنے وی تتر والے ہوسن، ݙیہدے پن ساݙی ویڈیو، بھائی بہن بھرا ݙیہدے پن، بہرحال اے ہے، جیڑھا وی رکھݨ والا ہے، ایندی یعنی کہ سردیاں دے وچ زیادہ ایندی ہے مشکل ہے، کیوں جو ایکوں رکھݨا، سانبھݨا تے ایہو کرݨا، ہر طرح دا بھئی خیال کرݨا۔ گرمیاں تاں جیڑھی شے ڈھکیسو، اوندے وچ ہی زیادہ طور اونکوں سبزی ݙیوݨ دی ایہا ہے بھئی ہر سبزی دے وچ اے کھاندن خوشی نال۔ سردیاں وچ تاں مشکل ہے، گرمیاں وچ وی ہے۔ پاݨی ٹھڈا ݙیوݨا اڳاں پچھاں۔ سردیاں تاں چوتھی ݙیہاڑ پاݨی ݙینے اساں، کوئی ٹینشن کائنی، پئے رہندن۔ داݨا وی ݙیندے ہیں۔